گوش تران مراگش مهمان حیال و خبر آهنی وتی جندے گنت گدان ٹی وی اتفاق کنک علمی نائند گدان ٹی وی وتی چارو کو گوشتارو کا نہاترہ یک وسیلہ کے درشان آزادی سر یقین دارید و وتی لس محلوں کے اثراتیہ پر نوشتہ کار و خواص سیاسی و مذہبی سروکان ہمایانی جندے زبان و خبر کنگ موقع و اثراتی دنت درود و درهبات شرفمنده هر جگہ ہر کجا اشاعت و گلبات مروچی ما گپ کنا بلوچانی زندگی اور بلوچانی لفظاں کے بابتا یہ گپا ما شود رہازانا کہ دنیا بعضیں ملکانی تہا بعضیں جگہاں بلوچ نشتگاں ہنچوش کہ اگر ما بیچاراں کہ بلوچانی جند بلوچانی جندے ہم سردگار جند وط سے ملکانی تہا باہر رہیں کہ ایک کی افغانستان تہا نشتہ بوگدہ بلوچی زبان اگر ما بیچاراں بلوچی کلچر بیچاراں گون دری ہم افغانستان قوم کے استا معنی کلچر کے استا آہانی سرا مسلط یہ حاوی یہ ڈومینیٹ ہو گیا دومینی بگا گا بیچارہ کہ مغربی بلوچستان تہا میں بعضیں بلوچاں نشتگاں او دا آہانی زبان سرا فارسی یا مطلب حملہ کرتا او دا فارسی تی میں اس میں زبانہ ورگو گار کن گئے دیکھنے بھی اگر بیچارہ کہ میں بعضیں بلوچاں عرب ملکہ نشتگاں خلیجہ نشتگاں گر او دا ہم اگر یعنی ہم بغم گندے کا بیچارے گوڑا ہمیں چیز مارا گندے کا کہتے ہیں کہ او دا ہم دری زبان کہ ہما ملکانی زبان ہوتا ہے کہ عربی ہیں آہم میں بلوچی زبانہ وران اور بلوچانی کلچر چے حد تک مانو دیما داشت کرتے کنا یا کہ چے حد تک اشانی ما گیشو گیوارا کرت کنا مروچی ہمیں سرحال سر ما گپ کنا بلی گپا ما گیشے نا کہ بلوچستان تہا کہ بلوچ آو درام ملکان کے دوریں جاگہ ہاں مروچی ما بلوچستان تہا ہما مردمانی بابتا گپ کنا کہ آ بلوچستان تہا بلوچ سردگار سرائیں بزاں کوہ سلیمان بلوچانی بابتا کہ کوہ سلیمان بلوچانی بابتا گم بلوچی کلچر ہے گم بلوچی لفظاں کا چنچو نزدیکی ہستے ہیں آیا بلوچستان بلوچ لیڈراں یا بلوچ لفظاں کی گلاں گم اے بلوچ راؤندگو میں بلوچ براس کہ آ دیارہ نشتگاں آ کنڈا نشتگاں گماہاں آہنی ربط و آمد گماہانی کنٹیکٹ یا گماہاں کمک گماہاں ہمراہ داری چے حد و چے کساسا ہستے ہیں مر ای بابت ہمارا سرپری دا مروچی میں دیدے گے کماش وجہ زوراخ بزدار وجہ زوراخ بزدار میں ایک جوان نوشتہ کاری وہ نظم شاعریوں نوشتہ کن نظم نوشتہ کن اور ایک جوان نوشتہ کاری کہ ای بازیں آرٹیکل ایشا کرتے ہیں اور باقی دومی گپیشن کے ایکٹیویسٹ ہیں وہ ہستے ہیں بازیں سوشل ورک کرے اور سوشل کارانی تہا چاگردی کارانی تہا وہ مخلوقات گوں بوتا گوں منتوار وجہ زوراخ بزدار کہ تمہارا واحد داد شرف داد تمہیں دیوانہ آتا ہے ما طرح بازیں جو استاں کہ کوہ سلیمان بابتا کوہ سلیمان لفظاں کے بابتا بلوچانی کلچر بابتا کہ وہ دا نشتگن ہے کہ دومی دری زبانہ کہ میں سر چون حاوی بوتگن ڈومینوٹ بوتگن ای بابتا ما طرح جو استفاد ضرور کرنا چاہتا سرپدی زوراں بلے چونکہ تو ایک شاعری ہے تو نوشتکاری ہے تو یک کدوم آرٹیکل ونتا کہ تم مستوقلی سرہم نوشتہ کرتا اور وجہ ہم چگہ بزدار سرہم تو نوشتہ کرتا گوڑا من علمی بیت کہ ما عید دوئے مردوانی بابتا طرح جوست بکنا اور تی مرا گشہ دیما ببرا تو اولی جوست من ایشی کہ تو مارا بوش کہ مستوقلی بعض مردم شاعری وشی بعض مردم وشی کہ عاشقی اور کسی وشتہ درویشی اور بعض مردم بزرگی ولی اور صوفی آئی آرہ پیش کرتے ہیں تئی چاہاں مستوقلی کہیں تو مستوقلی چون پیش دارے محنت وار وجہ کہ شما بنا یہ شرف بچتا کہ ماں شما پروگرام ساڑیاں شما اولی جست کے ہستے ہیں مستوقلی بار بار ہیں مستوقلی میں کو سلیمان ہے بلکہ ماں یہ گوشاں کہ میں دراہیں بلوچ راج ہے آن شاعر ہیں کہ آہیں اندرہ یک اے ڈولیں انسانے ترا نگاہ ہے تو بیچارے بگندے کہ یک نرم مزاج ہیں یک اے ڈولیں
شاعر کہ آہیا دراہیں زیندہ یہ چیز دیتگاں یہ چیز خیال تگاں یہ چیز دھیان داشتگاں کہ بلوچ راج ہے نزوری بلوچ راج ہے کمزوری بلوچ راج ہے مسئلہ چھے انت آہیا صرف یک نرمے دلی آواز نیا یک عاشق نیا یک شاعر نیا بلکہ ماں یہ گوشاں کہ بلوچ راج ہے تے بگیں لکو جنجالا نہیں سمجھو کھیں لکو جنجالا نہیں زانو کھیں یک شاعریت مستقلی کہ آئیا وتی زیندہ پنت داتگاں سوچ داتگاں آئیا میڑو جنجالانی باروا بلوچانا گپ کدا کہ امن جو آئیں چیزیں دوستی جو آئیں چیزیں حب و اخلاص جو آئیں چیزیں تو مست بعض ہیں ڈائمنشن مست ہے شاعری ہے کولا سے گہترین ڈائمنشن تمائے گوشاں کہ مست شاعری نیاما روانی و نقشہ کشی کے ہستے مستہ ماں نقشہ کے دے ماں کاریف تھی شاعری تہا تو آہی ہے تھی ہچ مثالیں نیستے ہیں دمی ٹوکیشن کہ مست وتی زیندہ گونی کا مکریں آمگریں چیئے نہیں وتی مقصدہ گونی کا مکر زیادہ آمگریں چیں کہ مست آگاں دل گشی کے مرشی ماں یک بھیا روان تا بس یک بھیا یک روشے اندر رو مست آگاں بے ہوا سے ودی لوگ آگے آئیں ہے پیدڑا پیرو کی جاگہ ہیں وزارہ بگلوٹی تو مست رو باقی مستہ دورائیں زیند کہستے ہیں عاشق دولا گزارتا شاعر دولا گزارتا بھلے عاشقی اور شاعری نعمہ یک زندگی دلے مست گرہم مست ہیں کہ مست ہچ برے پریشان نہ بوتا ہچ برے مست اے ٹینشن نہ گپتا کہ زیند ہے ڈکو جنجال کے ہستا ایشاں سے گزر گرانے مست ہر کوریا سے گوست بھی ہر چیز یا گوست بھی پچھے کہ مست یک زندگی دلے داری ہمیں واسطہ ما گوشت کنو کہ مست میں یک ادب بلائیں پلرے یستونے جی وجہ یہ ہمیں مست یا بعضیں کول ہستاں بعضیں شعر ہستاں اور بعض روایت ہستاں کہ ہمیں گپا جانا کہ مست جنگی کے تہانی دوران شتا اور پدا مطلب ہوتی فیصلے واپس درتا اور مست شاعریوں ہستیں کہ وشنائن جنگانی بدیں بولی کہ ہوتی دوستیں مردمہ رولی نو تو آ زمانہ گا کہ مست زمانہ بوتا آ زمانہ گا جنگی خصلت یک بلائیں چیزی مطلب بلوچے واسطہ ایش ضروری بوتا لازم بوتا کہ جنگجو بھی اور اے زمانہ گا کہ مستہ مطلب ہمیں چیزاں ریجیٹ کرتا ہمیشہ ایک بغاوتی کو اشارہ تو چھ نام دے کہ ایک سسٹم کے خلاف ایک بغاوتی بوتا مست دو انجے گالت یک ہندیا مست وتی باروا گوشی کہ زہمی کامبوئے گارے نا مستیں توکلی گارے نا مست گارتی شہرانی رلی تو ای یک جنگی تہا مست گون نیا تو مستہ پدا حال بھی تھا کہ ماں درات ہم جنگ بھی تھا تو مستہ ہماں جنگ ارمان کو تھا کہ ماں ساڑی بیتنا منی خیالہ ہمیں جنگ کیستا گو بلوچانی ماوتی جنگ نیا بلوچانی جنگ گو انگریزہ گو نکھارا ہمیں جنگ مست ارمانہ کرنے گئے دومی بلوچانی آپسی جنگ کیستا ماوتی جنگ کیستا آہنی باروا مست گوشی کے جوانیت جنگانی بدیں بولی قیوتی مالو مردمہ رولی یک دومی روایت ہے کہ چھتاو شگا کہ قیوتی دوستے مردمہ رولی ایک گال میں مطلب ہے کہ روایت نوا دوئیں ڈولاں ہستے کہ قیوتی مالو مردمہ رولی یا قیوتی دوستے مردمہ رولی بھلے مست جنگ ہے حق نے امن ہے مست امن ہے حق نے ہمیں مست دوستی ہے حق نے ہمارے مستہ مگوشت کھنے کہ مست دوستی ہے پرچار کنندہ ہے مست مطلب ہے کہ یک مہر و محبت ہے دیوانگی ہے مست یک مہر و محبت ہے پلرے مستہ گوشیں بھلے مستہ مچھون گوشیں کہ مست ہمان ڈولیں بلوچیں یک دلے داری کے جو آئین ہما زہمے ہستے ہیں آئین ہما جنگے ہستے ہیں آئین ہما اڑے ہستے ہیں آئین ہما جنجالے ہستے ہیں جی ہو جائے دومی کا پیچھے کہتے ایک میں آرٹیکل وانتا گا میں چاہتا گا تو نوشتہ کرتا گا کہ ما آگاں بچاراں کہ دورائیں ہوتی بلوچی دورائیں بلوچی نیم اہدی کلاسیکل دورہ اور اسپیشلی شاعریہ ما بچاراں گوڑا مارا دوستان چی مستر نام احمد چگا وزدار گندگا کہتے ہیں
وڑا واجہ چگا بزدار تو گپ جتگا تو آئی بارے کم سرپدی بجے کہ تو چون ثابت کنے کہ احمد چگا بزدار نیم کلاسیکل عہدے مسترین شاعر گوشک بھی یک زانک بھی چگا بزدار بروا مائی ہم آرٹیکل کے توانتا آئی ما چو بعض کمو گپ جتھا چگا بزدار ہے باروا چگائے کتاب ہم چھاپ بوتا گفتار چگائے نام آگونی کا بلوچی اکیڈمیا چھاپ کو تا گوڑا کلام چگا چھاپ بوتا رندہ چگا بزدار ہے شاعری ہے اردو منظوم ترجمہ کتا ٹرانسلیٹ کتا رجان کتا وجہ ظہور احمد فاتحہ تو تھی بازیں چیز چگا زندہ باروا یک کسانے کتاب چاہے چھاپ بوتا ہمائی نامت اردو نیوا چھاپ بوتا غلام قادر بزدارہ چھاپ کتا ناخواندہ معلم اخلاق تو چگا بزدار وتی دور ہے وتی زمان گئے مگوشاں کے واحد ہیں ترقی پسند مردیں کہ ہما وحدہ کے سردارانی گرا امیر و بہترانی گرا اختیار تھا جلا وطن کھن گئے وطن سے در کھن گئے راجہ سے در کھن گئے قوم سے در کھن گئے چگا آن ڈول آن وحدہ سردارانی اگا جکیت راست گشتی بلے قومہ راستی ہے سبق داتی سوچ داتی پنت داتی کے راستی جو آئیں چیزیں اگاں شادیمہ روگ لوٹے تو گڑا راستیہ بتی ہتھیار جوڑنے بلے چگا گوشی کے ماکتوں درزی تمنہ بنا راج بے پوشن موی مطلب ایسے کہ شاعر دو چکارے ہیں راج ہے شاعر زانی کے راج ہے وجود چے ہیں اور راج ہے وجود ارا تاں ڈولیں پوشاکے فٹ بے بھی تاں ڈولیں پوشاکے آئیں ضرورتیں یا آئیں پوشاک اندرہ چھے چھے آئے بھستند کے اندیر کنگ لوٹاں چگا بزدار شما شاعران یکے کہ چگا را سرداراں جلاوطن کتا چگا انگریزاں جیلہ داتا بلے چگا ودی ہم ہمیشنہ سے فاض نہ کپتا چگا ودی دورائیں زیند ہمیں چیز سرا گزارتا قومہ را پنت داتی کہ اگاں شاہ راستن وشے تو گوڑا شاہ بے گواہ بے گار بے تو چگا اے گوشی کہ ہم آمڑ دم کے میر و محترانی دروازہ گارو ہمائیں ہچ کمکے نہ رسی چوکے چگا ودی گالانی اندرہ گوشی کہ گڑکھننا گو محترہ بورینا سشپا نیک پوجے تھا اودا کفتہ یسیں سارے دفعہ شگورے نیریں شگورے بھیمے عجبنا اگلا حیرانے کے منا تھا چنڈے نفع مطلب ہے کہ مردم کی آئیں یک ضرورت ہے یک لاچاری ہے یک مجبوری ہے آئیں دل گوشی کہ ممیر و محتر لوگا رواں آئیں گیسا رواں آئیں گراک رواں آمنا کمکے کا آمنا پناہ دا آمنا باؤٹ داری جگہ گوشی اے ڈولنے تا اودا کشت گئے تھا وقت حیران بے کہ یک پلوے زیریں یک پلوے بیمیں درنگیں تو ماں تاں پلوا برواں آگو برواں تا زیرا کپاں انگو برواں تا بیمہ کپاں یا آسا کپاں یا نیرہ کپاں تو چگا گوشی کہ ہمیں ڈولیں مردمانی گر روگا شمارا ہچ کمکے نرسی بلے بہتر ہے کہ ایشاں سے آزادیہ گرے وتی یک راہ جدائیں لوٹے ہمارا چکا جزے تو چگا قومہ خبردار کدا اور چگا سردارانہ محترانہ میرانہ نصیحت کدا کہ راج کے ہستے ہیں آہاں کے شما یہ سمجھ دے گئے کہ شما گوڑ ہے شما لوگ ہے مال و دلبتاں بلے اے ڈولا نہ ہے کہ آشا مال و دلبت نہیں آشا سپورٹر ضرور ہستا آشا برات ضرور ہستا بلے آہانی پوست کشگ بلے آہانی ہون ورگ شہ واسطہ جو آنے چگا یک گالے یا تاگوشی کہ ہونوں سینکھیا راجانی پھچک مشکلیں زہرانی اڑیں فراموشتا فقیر گوارانی مطلب ہے کہ آن سردار کی راج ہے وہ نوارت ہمیں ڈولیں کارے کھنگ ہیں کہ چوک اچکا سے سینکیا ازارہ ورگ ہیں کہ آن سینکیا ازار مردمہ کشتگی نہ اندے منائلی تو وہ شما ہر برے ہر روچے ہر وحدے وطی راج ہے ہونا ورگے مطلب ہے ساتھ سینکیا ورگے ماں شمارا مطلب ہے کہ ایک گوشاں کہ شارہ دیمی جیانہ فکر نیست ہے کہ اے راج ہے اے نظور قوم ہے ہونا ورگ ہے جی وجہ یا ہمیں گپا کم دیما تر جستی کرتے کہ میں چاروں کرنا یہ سرپدی وجہ کہ تو مختصراً ہمیں گپا ہمارا کلیئر گشت کرت کرنے کہ چگا بزدار جند ہمارا شاعری کے جند آیا ایک فلسفہ شاعری بوتا یا کہ نفسیاتی بوتا یا مزاحمتی بوتا یا ترقی پسندی بوتا یا صوفی شاعری بوتا
تو ارچے نامداد کرت کرے ہنو وجہ چکا بزدار چوکے یک چیز ماں گوشگ لوٹاں کہ انگریز آگا شرند میں دراہیں اے علاقہ و دمغانی شاعری یا کم و تبدیلیات کا کہ ہر زبان اندرہ کے شاعر یا شاعری کو تھا آئین نوا مذہب انوال کو تھا شید پیشہ مذہب انوال نیستا میں شاعری اندرہ تو آئین مذہب انوال کو تھا تو چگائے شاعری اندرہ تو مذہب انوال میں چگائے شاعری اندرہ مذہب ہستے ہیں بلے ماں اے نوشاں کے چگا صوفی شاعری ہیں چگا صوفی شاعرین ہیں چگا یک ترقی پسند ہیں شاعری چگا یک مزاحمت کار ہیں شاعری چگا یک راست گو ہیں شاعری چگا یک ایرگیں طبیب و حکیم ہے کہ آئیا وطی راج ہے مرضو نزور یعنی غزور یعنی کمزور یعنی خبر ہیں ایشانہ بازیں جاگاں پدر کھت راجہ دیما کاری کے شاہ نیامہ ایک کمزوری ہستنت یہ لاچاری ہستنت یہ نزوری ہستنت بھلے اگاں شاہ جوہدہ کنے شمائشاں سے درات کبے من نوار وجہ تمہارا سرپدیدہ بعض جوان وجہ چگہ بزدار بابتہ میں سرپد گوجداروں کو چاروں کا بعد سرپدیزو ای بابتہ نوشہ پیش کے پاما دے میں طرح رہاں کہ علاقہ بابتہ کہ کوئی سلیمانہ کار چون بوگیں چیش بوگیں تمہارا پیسر ایش کشت کنے کہ راجن پورا بغیر تاکہ ڈی جی خان تونسا ادھرہاں علاقہ بلوچانی کساس چک کسیں ہما کہ بلوچی زبان حبر کنان تعداد چک کسیں ماں ایک گوشاں واجہ کہ بلوچستان ہے ہما نیک ہیں صوبہ بلوچستان کے ہستے آئیں سیم سرا سے رو درات کی علاقہ کے ہستاں ہما جیکم آباد بھی یا کشمور بھی یا کندکوٹ بھی یا ڈیرہ غازی خان بھی یا راجن پور بھی دریائے سندھ مغربی سائیڈ کے ہستے ہیں یا مطلب ہے کہ رو برکتی سائیڈ ماں گوشوں آئیں یا ماں گوشت کھنا کے 4 لاکھ بلوچ مرچی دے بلوچی اگپ جانت یعنی کہ 85 لاکھ بلوچ مرچی بلوچی اگپ جنو ہمیں مطلب بعض بلائیں آبادی ہے کہ مرچی آنا زبان گو نے صدیاں شرندہ گو 85 لاکھ بلوچ بلوچی گپ کن تو کچھ گئے تھے جی 85 لاکھ بلوچ 85 لاکھ بلوچ بلوچی زبانہ گپ جانت دانی بلوچی گپ جان کہ اودا دفتری زبان بلوچی نے اودا مارکیٹ زبان بلوچی نے اودا مطلب ہے کہ ہچ دومی سورس یا بلوچی زبان نے بلے آموتی لوگا بلوچی گپ جانت آموتی مطلب اودا بلوچی تعلیم نیستے ہیں اودا مارکیٹ لینگویج بلوچی نیستے ہیں اودا مطلب ہے کہ کمیونیکیشن لینگویج لوگا سے گسا سے در بلوچی نیستے ہیں لیکن آم بلوچی گپ جانت آنا بلوچی کہے آنی چکانا بلوچی بعض واشنگ پہ وجہ دیکھو کوئی سلیمان بلوچی ادبی جنز چھتو رہا مردمانی تاب لفظیاں کی لفظاں کنی گلہ نکار چھے وڑا بو گئے شما ایشان وطی وڑا کنگا یا سرکاری کمک کے گو شما گونے گو یہ ادبی جنزانی بابتا بلوچی ادب ٹاؤنک کے ہستے ہیں ہما وعدہ کے بلوچی اکیڈمی کوئٹہ پچبوتا ہما وعدہ مومن بزدار صوفی سحاق ساجد بزدار پروفیسر ڈاکٹر واحد بزدار و باقی سنگت کے ہستاں کارکوتا مرچی دے ڈاکٹر واحد بزدار کارا کنے گئے بلوچی اکیڈمی کو پجیا کارکوتا بلے باقی غلام قادر بزدارہ بلوچی ادب تہا کارکوتا تی بلوچاں بلوچی ادب تہا کارکوتا مرچی چے 30 سالہ رندہ خدا بخش بزدارہ بلوچی ناول چیدگ نبشتہ کتا کے بلوچی اکیڈمی چاپ بوتا بلوچی ادبی گل یا جوڑ بیتا پواد نامہ گو نکاس جوڑ بیتا گروک نامہ گو جوڑ بیتا دمی نامہ گو جوڑ بیتا بھلے سرکاری کمک نیستا زر نیستا ہما مطلب ہے کہ یک گار بھی تھا دمی رستا دمی گار بھی تھا سیمی گئے آت کا بھلے ایسے کہ ہما کاروان جزانے ہما کاروان اینے کہ نام بدل بوتگاں بھلے مردوں ہما ہاں کارا ہما ڈولا کنگاں
हाँ ये मैं गोश्त कना के सरकार पलवाशे यक कलदार नरस्ता हिच कसिया हिच राइट रिया हिच अदीब या क्या यक किताब छाप न बूता गुलाम कादर बुजदार है चिल्लो अष्ट किताब छाप बूता दो चार मुसब्दा आइया छाप बूगा शरात का फौत भी तो शुता तो गवर्नमेंट आइयारा यक कलदार यक किताब छाप कना वास्ता न दाता बाकी तेवगे संगतानी किताब छाप भूतगा वती जरा वो छाप को तगा या हिच बलूचिस्तान बलूची अकेडमी हिच किताब छाप को या बलूचिस्ताना हिच संगते हिच कसी किताब छाप को बाज़ें किताब के हस्ता आंधी मुसवदानी शक्ल नेमा मर्दमन लोग आए रहा तो मां वती जिंदा टोका कना के मई 4-5 मुसवदा मनी किराए रहा तो मानी छाप कना गए मई गुड़ा जर नेस्ते दुमी हिच को मक्के न रसग तो मां बाज बरा सियासत दाना ना हम गोश्ता वती इलाका है वजीर व गजीर हम गोश्ता के बलूची अदबा मार को मक्कने शुमा बलूचे मतलब बलूची गप कने बलूची शुमा मादरी जुबान है भले मादरी जुबान है लफ्ज कहते हैं जो कमो ट्रांसलेट कुछ गिने के माए कुशा के बलूची में पिस पीर की जुबान है तो बाज जुआन है तो बलूची मर्ची मैं मतलब नो तमुन्ना डेरा गाजी खान लाफा पिस पीर की जुबान है लेकिन मार यदा सदर पाकिस्तान फारूक लगारी भी था या मतलब गवर्नर पंजाब जुल्फकार कोसा बूता या मर्ची वजीर आला सरदार उस्मान बुजदार कहते हैं वजीर आला पंजाब हैं तो हिच कसिया बलूचिया देम बरग वास्ता सियासी तौरा हिच यक गाम गेजे नजरता भले हर कस हर चीक कन गए आगो वती की सगा वती जेबा वती मेन तागो कन गए दुमी सरकारी हिच को मकनेस्त और दुम या किसी के पंजाब बलूच लीडर या किसी पंजाब बलूच लीडर और दुमीशे पंजाब तो बाज़ें बलूच हस्ता क्या बलूची नजाना हबर कुर्द भी नकना भले जो बलूच उधर बलूच गोशा चूँकि ज़ाता च बलूच और उती बलूची तो सिर्फ फ़ख्रों का ना भले पंजाब बाज़ें बलूच लीडर और बलूचिस्तान सियासी पार्टियाँ बगैर ताकि लफ्ज़ान की गल्ला बरो ईशानी किरची हैं बलूची ज़ुबान देने पर आत रहे एक चीज़ पता मगर इंतगा है कि मैं ये मशरक़ और को सलेमान एक किस्म छुन दूर फासला ही नहीं चूँकि फर्ज का अफ़गानिस्तान बलूचा या कि मगरबी बलूचिस्तान चा बहार है या आंगुर बलूचा भले ईशानी एक किस्म फासला नहीं भले ईशानी एक किस्म बलाएँ दरमियान दूरी सक्के बलाएँ हंसते हैं ना सूर सांग ऐसे नज़दीकी हंसते ना कि लिटरेचर और एशिया चुशम बूता नू कम बबाज बू है संगतनी जो होता है भले से के ज़माने की न बूता है शनि चो एक डिस्टेंस ही तो उसे बूता एक फासला ही बूता वो ईशान राबता न बूता ईशानी वजह अच्छी बूत कुट कना है हमें सियासी पार्टी यानी एक लफ्ज़ां की गल्ला नहीं नजूरी बूते का किशन धरना कहता कारना करता है या अंगद की चीज़ें टाउन केशे के हमा के मीरो मेहतरत हमा के सियासी मखलूक हैं आहा बलूचिया गोनिका आहा कौमियत गोनिका हिच कार नेस्ते आहा सियासत कनेगी गए आहा MNA शिप या MP शिप या मतलब वजारत दरकार हैं आहा जुबान गोनिका है चोबो वाग नेस्ते तो हमें डोला अगा जुबान है सरकारी सरपरस्ती में भी अगा जुबाना हिच मीरो मेहतरे सरपरस्ती में भी हिच मज़ेनी सरपरस्ती में भी तो यक कमज़ोर हैं यक नजूर हैं यक लाचार हैं यक कसान मर्दुमे क्या ये की सगा चीज़ें नेस्ते हैं या गास्ते तो वो बाज़ें कम मुलाजमत या को निका वती चौका नहीं वती जागानी तालीम चका खर्चा का वती लोग वती गेसे चका वती चौको जागे चका हम खर्चा का तो वहाँ अदब चका हिच चीज़ें खर्च को तनखा ना आई जेब इजाजत दा तो ये बड़ा माँ गिंदा के हमा MPA MNA या मज़े मर्दम के अस्ता हाँ एक कोशिश हिच नकोता के ये चीज़ा बेखने बाकी हमा मालूक के अस्ते मायूशा के मुजफ्फरगढ़ रहीम यार खान लैया बखर ये दुराहे एरियाज कस्ता ऐसा नहीं अक्सरियती आबादी कहते हैं बलोच हैं आनी किरा मर्ची व्हाट्सएप ग्रुप पनी था मर्ची मतलब ऐसे है कि फेसबुक है था मर्ची था वो गिंदगा है कि मुख्तलिफ अंदा साहिवाला मुल्ताना या रहीम यार खाना या बकरा या
لیا یا مظفر گڑھ مختلف ہیں، ڈویژن آنی اندرا مختلف ہیں، ڈسٹرکٹ آنی اندرا بلوچ کلچر ڈے بھی اگائیں، بلوچی جارو پوچ یا بلوچی سواس یا بلوچی پاگ پشتی گئے تو گند گائے، بلوچی کلچر گند گائے، زبان ہما سے درشتا ہمانی پہ تو پیر کا یلدا تھا زبان یکے دیش ہے کہ ہمائی نے ہم انگریز مزیں کردے ہیں کہ بلوچی وانے نگ نبوتا، بلوچی ہچ اکیڈمی نبوتا، بلوچی ہچ ادارہ نبوتا، شما شرطری ازانے کہ ہچ ایرگیں ادارہ نیستا کہ ادا بلوچی وانے نگ بوتے ہیں، اگاں ہچ اندے بلوچی وانے نگ بوتے ہیں تو مرچی بلوچی اگو اے نوے سائے کروڑ تمگوشت کنا یا ایشیا سے گیش بانت یا بلوچ ہنت اگاں مختا مرچی پنجاب تہا تو یا سندھ تہا یک رائے شماری اے ڈولیں بھی کہ آئین ہما یک خانہ بھی کہ تئی قومیت چی ہیں تو مرچی رائے شماری کے بعد آئین ہما ایشے کہ تئی مادری زبان چی ہیں مائے گوشاں کہ مادری زبانہ سے انج یک خانہ بھی کہ آئین اندرہ بھی کہ تئی قومیت چی ہیں تو ماں یقین ہے گوشاں کہ 4 کروڑ بلوچ پنجاب تہا آبادت اور آہانی قومیت بلوچ ہیں، آنما گشکوری بلوچ ہیں، آنما دستی بلوچ ہیں، آنما لاشاری بلوچ ہیں، آنما گوپانگ بلوچ ہیں، آنما جتوئی بلوچ ہیں، آنما جونگرانی بلوچ ہیں، آنما گرمانی بلوچ ہیں، مطلب ہے کہ قومیت کیستا بلے کہ بلوچی نہیں ہے بلوچی شموشتا آنی پیس پیر کو بلوچی شموشتا لیکن تو کیسے کہ ہما مرچی تک آبادار بلوچ گوشوں اور بلوچ اتحاد نامہ گونی کا یک بلائیں تنظیم جزگیں پنجاب اندرہ بلے یہاں سرائکیہ ٹونک کنو بلے یہاں آنی اتحاد جزگیں بلوچی دنیا شما شرطری ازانے کی یک زمان گیا سی ملتانہ یک رسالہ چاپ جی تو یہ چیز استا حب و واحق داراں بعضیں ہنتا ماراں بلوچاں گونی کا ٹونک کنو گالور کنو کہ تو گیرہ رہ دیا تو گوشہ کہ بلوچی شما پیس پیرو کی زبانت شاہ جلد آتا گوشوں کہ ما گردگا لوٹوں ما بلوچیا ہیل کنگا لوٹوں میں کرا ہچ اے ڈولیں اکیڈمیز نیستے ہیں اے ڈولیں جاگہ نیستے ہیں کہ ما تاروں بروں یک برے دگا بلوچی ودی ہما کہ میں پیس پیرو کی زبانیں آئیں یا ہیل کنوں تو اے بڑا آگاں سرکاری سرپرستی بھی ادارانی اندرہ بلوچی وانے نگ بھی تو بلوچی ہیل کنگ آنی وسطہ آسان بھی یہ ہما بلوچاں کہ بلوچی نزان پنجاب تن چکے تو گوشت کہ چونے سرکاری شمارہ مطابق منی کہلا 2.5 کروڑ تک گوشتن تے ہمیں بلوچ کے استن کے آباداں کہ ہمیں پوائنٹ کی تو کوئی جوانی چیزیں او دا زبان جائے گی کہ قومیت اگر نوشتہ بھی گوڑا ظاہر بنتا بلے تو گندگا کہ بعضیں بلوچاں و طرح مطلب بلوچی خبر نزانا بلے گاڑی نمبر پلیٹ میں دستا پنجابانی صرفت کہ رند لکھتا ہے کہ جتوئی لکھتا ہے کہ چیش لکھتا ہے و طرح بلوچ گوشہ کا فخر کرنا مرچی باندھان چکے تو کلچر ڈے گا گوڑا ہمیں بلوچ کے بلوچی نزانا ایشانی مطلب ایشانی چوشیں کمیونٹی یا اتحادی پر بلوچی زبان ہے سکہ کو ہیل کنگا یا نزدیک آئے گے واسطہ چوشیں سورف اور ہستے ایشانا انٹرسٹ ہو ایشانی بابت تو چاہیے وشے بالکل واجہ انٹرسٹ ہستے منی یک سنگتے شمارا یک مثالیں دیاں کہ مملتانہ شتگاں ارشاد احمد آئیں نام ہے آئیں منا قبرستانہ بڑھتا آئیں قبرستانہ منا بڑھتا ودی 5-6 پیڑیا پیشی گئے یک پیرو کے قبر ہے کتبہ شوندہ تھا آئیں سرا لکھتے گاؤ حمل جان مطلب ہے کہ آئیں گوشتا کہ گیند کہ میں نام دا بلوچانی نام تھا مرچی مارا بلوچی زبان نہیں ہے تو ہما مرچی دے قبرستانہ رواں ودی پھر پیرکانی ہما کے 2 سال یا 60 سالہ شکندہ دنیا سے وفات بوتگا بلے مرچی داہانی نام بلوچانی نامت بلوچ بو غفا کریں نی ہچ یہ ڈولیں چیزیں نیستے ہیں کہ بلوچیا ہیل کنا ہچ ادارہ نیستے ہیں کہ بلوچیا ہیل کنا تو مرچی واپس آگا لوٹاں میں کوشش ہمیشہ کہ ماں گونی کا زیادہ رابطہ ارکنو گونی کا میں تعلق بھی گونی کا نندہ کھڑو بھی ماں پیشی سالہ یک
वती तजर्बा वो चीज़ें पेश कोता संगता ना कि यक कॉन्फ्रेंस से भी अगर लोटी क्या ही ने हमा बलोची जानकार मैं PhDs भी आया तो हिस्टोरिकली हमानी देमा ये चीज़ दारत के शायद तारीख हो मैं तारीख यकें मैं फिर पीरो के यक्का मैं सीसो जियान यकें तो बाज वश बो हमारा गुश्ता के माँ शारा इकामू डेट कनेगा साजों माँ शुमारा जागा देगा साजों तो मैं वती कमे मसला हाँ के माँ मतलब इशे के ये चीज़ा कोत नखत भले हाँ के माँ हाल दाता के माँ ये चीज़ा कनक लोटों तो माँ संगता वाजा हामिद साहिबा डॉक्टर हामिद साहिबा को निका गप जोता वाजा डॉक्टर साबिर बदल खाना को निका मनी गप बुता हाँ गुश्ता के बाद जो हैं चीज़ें हैं कि बलूची ज़ुबान जानकार बलूची हिस्ट्री जानकार ब्याओ आहाँ एक गालवारा सरपदिया दे कि शुमाए पेतो पीरोक उमाए पेतो पीरोक कैस्ता यकता तो हिच दूरी नेस्ते शुमा मर्ची में बराते मर्ची शुमाए बरातों मैं हड्डू यकें तो माँ यकदम या गोनिखा नजीब हुआ भले जुबान मर्शी हाँ बे बांदा हाँ बे दुमी रोशिया बे तो जुबान से पेश माँ हाँ गोनिका वती राबता वती हमा रिश्तेदारी और सियादी कैस्ते आहिया हेल कोनो कि माँ हाँ गोनिका फजिया जुजों तो यक स्पेस है कैस्ते हाँ खत्म भी इंशाल्लाह ये तो मतलब ची गुड़ा फाइनली ची मशहूर दे या किसी के बलोच बादिन जागा चुके शुमा गोश्त के बाहर या दरेगा बिल के उधर बादिन जागा में 10 नरसी ईशा हैं भले हमें के पाकिस्तान दस्ते बलूचिस्तान है कि इसी लाते जागा मतलब कोई सलेमान और पंजाब और राजनपुर तक के बगैर उधर बलूचा निश्ते लाते मकराना मतलब रक्षानी बिल्टा नू ईशानी ज़ुबान भी बाज़ अड़जंजाल हस्ता दुमी राबता उन इस्तान यकी दुमी नबूत तक नू हंगता हस्ता के में वानंदे मर्दम बूत कम बाज़ तब ताज करता मर्दम दरगे तक ये बड़े कौम ये कि उधर तरह फ़ारसी वर्ग हैं उधर तरह मतलब उर्दू वर्ग हैं उधर तरह सराइकी वर्ग हैं उधर ती ज़ुबान पंजाबी वर्ग हैं गुड़े ये बड़े कौम यारा ये बड़े कौम ये तो सेंट्रलाइज क्यों करे हमारा तरीका अच्छी है कि आया मैं सरकारी मर्दम तबता चपकना या हमारा एकेडमियाँ फर्स्ट का बलूची एकेडमी बलूचिस्तान था बाज़ें दिगा एकेडमी हस्ता ईशानी कारें कि ये दुनी चीज़ ईशानी एक कनेक्शन या लिंक की जोड़ बकना वजह इशिए अगा माँ यक लफ्ज़ अंदरा ये चीज़ शुमारा गुशा आयशें के मर्ची माँ ये सौगंदा बेजीरें ये वादा बेखने के मर्ची चरंद इचका से चोन वशी के मकरानी बलोची रक्षानी बलोची या सलेमानी बलोची यक्के अगम हाँ हर जुबान अंदरा मुख्तलिफ लफ्जानी मुख्तलिफ गालवारानी फ़र्क हस्ते हैं तो माँ हमें गेशो गीबार कहते हैं हमें वंडो चुंड कहते हैं हमेशिया मारदीर गीत का मर्शी मकराना हित संगते गुशी कि मना सलेमानी बलोचिया सरपद नेस्ते मचिगा चोवाना मना सलेमानी बलोचिया सरपदी नेस्ते माँ मस्ता चोवाना मना सलेमानी बलोचिया सरपदी नेस्ते तो माँ खाने बुजदारा चोवाना मना सलेमानी बलोचिया सरपदी नेस्ते माँ सिकंदर कोसा चोवाना माँ जाम दुर्का चोवाना तो माँ गुशा के माँ मुल्ला कासिम मीरवाड़िया चोवाना माँ मुल्ला फाजिला चोवाना के मना मकरानिया को सरपदी नेस्ते अगम आगुशों के बलोची यक के तो बलोचिया माँ नहीं था हिच अरबे के या गुश्ता के माँ मतलब ऐसे के आ शायरा आ डायलेक्टा आ या वानत न खत्म आ मना आ ये समान इसने मना ये सरपदी ने हाँ लफ्ज मत गालवर मत कि आनी माना निवास्ता डिक्शनरी ख्याल करेगी बा लोगत ख्याल करेगी बा भले यक ए डवले लोगते जोड़ कर गालोटी कि आइन हमा दुराएं लफ्ज बे मत आइन हमा हर चीज़ बीत तरा यक लफ्ज माना नहीं है यक लफ्ज मतलब ऐसे के तरा तलफुज नहीं है आइया तो आ जागा रवा गिंद आ लोगत लाफा चाह रही भले ए डवला माँ गुशा के मर्ची से माँ यल दाऊं माँ कसम वरों के बलूची सैनियत मकरानी ने रक्षानी ने सुलेमानी ने बलूची यक के अगर माँ डेरा गाजी खाना निश्तो शुमाय बलोचिया
سرپد بوگا اوچا اولا نشتا منی بلوچی سرپد بوگا تو بلوچی چوں آنجے بلوچی یکیں دومی یہ کہ اسی واسطہ اکیڈمیز کے استاں چاہے بلوچی اکیڈمی کوئٹہ بھی کہ ہاں سرکاری فنڈنگ کو جو جگہیں ہاں اکیڈمی ہم یہ کوشش کنت کہ بلوچاں نزیب کان دومی یونیورسٹیز کے استاں بلوچستان یونیورسٹی کوئٹہ بھی یا مطلب ہے کہ تربت یونیورسٹی بھی آہانی گورا فنڈ استت آہانی گورا زانتکار استت یہ آہانی مطلب ہے کار ہیں کہ بلوچ زبان زانتکاراں یاند کنا بلوچ زانتکارانی سیمینار بے باں بلوچ زانتکار یکدمیہ گندت یکدمیہ پجیہ نندت تو یہ چیز کہستے ہیں گار بھی اگاں مرچی تو گندہ ہے کہ ہمیں جدید دور کے آت کا مرچی واٹس ایپ ہے مرچی فیس بک ہے مرچی مطلب ہے دومی جدید ہیں فیسیلیٹیز کستوں سوشل میڈیا آستے ہیں ما یک دومی کا وان گاؤں ما یک دومی کا گند گاؤں ما یک دومی کا چار گاؤں تو مار یک دومی کا سرپد بو گاؤں اگاں ما یک دومی ہے دیم پدے میا نندوں ما سیمینار کنو ما پروگرام کنو تو ما شیر زیاد نزیب ہوں تو یہ مسئلہ میں حل بیت ما یہ مسئلہ ایک روکا ہے نہیں بلے ما ایشانی گیشو کی بار ہے کنگا شے پیشا ماروتی مطلب ہے جیبو کی سگانی چنتا ہے ماروتی مطلب ہے کہ منا فکر ہیں کہ ماں دے ماں برواں سلیمانی سر بے ہے رہے مکرانی سر بے ہے رہے رکشانی سر بے ہے رہے بھلے میں ذات دے ماں برو ذات ہے ایڈورٹائز کستے زبان ہے ہچ فائدہ نیستے زبان ہے فائدہ ہمیشہ کہ زائد ذات ہے ایڈورٹائزمنٹا سے زیاد ماں زبان ہے ایڈورٹائزمنٹا کنا ماں زبان چکا کارا کنا تو گوڑا زبان دے ماں جوزی اگاں ماں ذات ہے ایڈورٹائزمنٹ چکا کارا کنا گوڑا زبان دے ماں نرو میں نوار وجہ زورخ بزدر مرچی متی منت اگران کہ تمہارا وحدت و شرفدت میں دیوان دراصل وحد پاس ہمی کسا میں شرف بنتے گوشداروں کو چاروں کا شموش کنگا گئے تھے کہ وجہ زوراخ بزدر مرچی مارا سرپدی دے گئے وائی گپانی گوشی کے مستر مقصد ہمیشہ کہ بلوچ ہیں بلوچ ہے کجام زبانہ گپ کان بلوچ ہے کجام زمین سر نشتہ ہے بلوچ ہے کجام پوسٹی گورا یا بلوچ ہے کجام مذہب اگن تعلق داری بند بلوچی آئی سردگار آئی زبان اور یہ چیز مانا نداراں اور ہمار پارٹی اور ہمارے اکیڈمیز کے استیں کیا ہوتا ہے راج دوست گوشاں یا کہ ہوتا ہے قوم دوست گوشنتے ہیں اور آئی آئینی اولی فرض بیت کہ بلوچانی قومی جیڑا ہانگی شگی وار بکنا قومی جیڑا تی کلچریں قومی جیڑا تی ہسٹوریکل جاگہاں قومی جیڑا تی زبانیں قومی جیڑا تی واضح ہر چکو کہ قومی جیڑا ہستاں یہ قومی جیڑا ہانی حل کنگو گشگی وار کنگے ہاترہ باید ہما واقدار کے اسمبلی نہیں تہاں یا ادھر جگہاں ای پہ میں قدم بزوراں اور گام بزوراں دیما بریاں پرچہ کہ پر لاپ اور روزگار واسطہ چشمہ پیسر گشتگت کہ اسی واسطہ وہ اندگا پارٹی پیپلز پارٹی ہیں یا کہ مسلم لیگ ہیں یا کہ ہر چیزیں کہ آپ وہ تر قوم دوست نہ وشاں آہوں یہ مسئلہ حل کرت کرنا بولے قوم دوستی مانا ہے کہ مسئلہ ہما جیڑا کتی قوم باندھاتے واسطہ ہما کتی آؤ کی نسل واسطہ ہما جنریشن یا نسل کے انگر نیا تھا ہماری بابت ہیں ہماری بابت سوچی طور فکر کرتے ہیں دیوان وحد پسند اثر بہ گئے تاکہ گندی میں مرا گئے شبل یہ گپ میں کلیئر کرنا پتہ ہی شروع ہوشاں کہ میں بلوچستان سنٹ نبوت تک کدی اگر بلوچستان میں بیچارہ گڑ مارا پہاڑ ہیں کہ ما جام در رکے وارثاں مارا پہاڑ ہیں کہ میں زمین سر آتاشا دے بڑے مردم پیدا ہوتا ہے گل خان نصیر اچھے بغیر تاکہ مولا فاضل ادرا یا کہ چگا بزدار اچھے بغیر تک رحم مری ادرا ہر پہ میں مردم ہر عہد مردمان تو بیچارے کہ عہد ساز شخصیت میں زمانے کے تک گون بوتا گوں وہ ہمیں گپاں موکل لوٹاں گو چراغ بلوچے امراہی من رضا بدے تاکہ دی میں مرا گشا زندگ بات ہے